محمد ہم شکل بچڑے علی اکبر جو لہج کوئی چھائے مورد کے بعد دنیا تا لاڈانو کیو محمد حسین مولا ہر روز ایندو ہو سدھو نانے جے روزے تے پیرن وارے پاسے کھاں ویہی مصطفیٰ جے روزے میں ہتھ وجھی روئی روئی چندو نانا مکھی اکیلو چھڑی نہ ڈنو ہمائے مکا پو ایڈو غریباں جو ہر وقت روندو پہ تو نانا چھا کیا نانا تجھے ظاہری شکل کا محروم انیا نہ رواں حضور جن فرمائن تا گھبرائے نا اللہ پتر دی دئی انہیں جو نالو ڈکیوں ماں تو ونائے اکبر رکھ جا بچڑا جنہیں مجھے سکھ لگئی انہیں پنج سونے بچڑے کے جس جام ماں محمد یاد اچھی دی بس مارے جسو تھوڑو پرندم ماں چودھواں بد نصیبہ ہوا اکھ جیکا علی اکبر جے غم میں آنسو نتھی بہائے حسین مولا اٹھو اجڑی بھین جی آئو حجرے میں بھین مبارک خدے بھا لکھ مبارک کو کہہ رہی بھین نانے خوشخبری دنیا جو اج ہن دنیا تے خوشخبری کھنی آیا ہاں جو وری نو محمد ایندو گال سمجھے تو مجازی بنی ہاشم دے ویڑھے میں محمد جو تھو انتظار شروع دیہ گزریا علی اکبر ہن دنیا میں آئے سادات دے ویڑھے میں ایڈی وری خوشی نصیب ہی نتھی یا سیدن کی جڑی علی اکبر دے اچن تے تھی ہر کو خوش تھا حسین مولا ہر کہیں کے انعام تو دیتے جنہیں بھیڑن جو وارو آئے ہو نا ہر بھیڑ کے حسین کے راضی رجید شام اچھے تھی دروازے رے ہر ہر حسین نہارے تو اما فدا مجھے زینب چھو دیر کی مجھے اجری بھیڑ کے وچھی تا اج ماں چاہیاں تو علی اکبر دے اچن تے زینب کچھ گھرے تما دیا مارے دے سوجے روان آئے ہوا سائن روانی تھی ڈٹھائی علی جی تھی مسلح دے بیٹھی ہے سجدے شکر ادا کرے دعا تھی گرے مجھا مالک ماں ڈاڈی خوشاں چلا اکبر ماں لکھ تھے یہ بخشے دے جوانی مانے سائن متا سلام برائے علی جی دی کنیز جو سلام مانو کرا سائیں ماں غلامہ چل اکبر ماں لکھ تھن چل ایو جوانی مانے سائن کنیز جو سلام علی جی دیر نو سلام دے جواب اما فضا کی آئی ہیں سائن حسین اما کے ہر ہر یاد تو کرے چلے تو حسین اج زینب کچھ گھرے تدیاں دارا جی دی گوڑا وائے تو لگی گھرن دم ضرور پو حسین دی مرضی یا موٹا ہے یا دے اللہ تجھے روان قبول کرے سائن دولت گھرن دیا زہرا جی دی فرمائے تے اما فضا ما دولت دی بکھی نہ ہے لیکن بابے جی پگ جو وارث حسین آت اما جی چادر جی مالک اما زینب گھرن دی ماں سائن سے راگ میں علی جی بھی پویاں تھی کہ فضا سائن اگ میں ہلے تھی جیئے کوئی غلام سردار جی آدو ہلی رستو بنائیں دو میں ایک لفظ جنم جرون آئے وہاں علی جی بھی قدم اندر رکھو ڈٹھے ہکرے پاسے کا حسن مولا قرآن تو پڑھے بے پاسے کا حسین مولا قرآن تو پڑھے اور علی جی بھی قدم رکھا ماں پانچے لفظن میں چوان چار قرآن زینب جی تعظیم لائے اٹھی پیا خدا کرے تو کہ زینب جی عزت سمجھ میں اچھی بنے چار قرآن حسن مولا قرآن سمیت اٹھو
حسین مولا قرآن سمیت جڑے نا قریب آئے زہرا دے لخت جگر کربلا جو غریب حسین زہرا جی دی قریب اچھی چون لگی بھین سمجھی اٹھیوں نہ بھین با اٹھو چواں زہرا جلال فرمائے تو انہیں جو لائق سمجھی تعظیم کئی تھی مائے زینب جو توں آہیں تو ماں بہندم ہے قرآن بہندم مجھے قتل کرنے کا بعد ہلائی نہ باغی ماریا تھا سے تو ہی کہیں دیکھو روئی کرے چوندی ہے مجھے سجدے میں تو سی ویا ہے بین گھرت جائیں مانو کرا سائیں یہ جوان کے تو بڑی پڑ لیکن جوان میں چاہو کرے جوانی تے ناز نہ کندا ہے حسین جو سونے بچڑے جو شکری ادا کندا ہے لکھ جوان علی اکبر جو جتی اتاں صدقوں کہا بین گھر جائیں کلاک نرنوا مکلاک نرنوا تو تھکی پیوا تو ہلو بھی دے زینب کے تنیا سبحانی بھی رونوا نا بار بار کہتی نانا تجھے شہر میں وہی ہم سے اکبر جرا جوان آسان کرے وہی ہم بھیر گر تجیاں زہرا جدی فرمائیتی شریف تنہائی میں سوال کرنا ہے اکیلی جگہ پہ حل ماں گھراں اور تجھی مرضی یا دی یا زہرا جدی کے موٹا ہے حسین فرمائے تو بھیڑ وری نہ چاہو تو مجھے بھیڑ دیا اما کھاپو تو مجھے ماں دیا حسین وچی آئے سائن لیلہ جے حجرے میں جیسے سائن لیلہ قرآن بھی پڑھے تھی علی اکبر مولا جو پینگو بھی ہلائے تھی قرآن کی تلاوت بھی شروع ہوا علی اکبر مولا جو پینگو بھی ہلائے تھی حسین قریب اچھی بھی تو زینب بھیڑ گھر علی جدی زبان سا کچھ نہ چاہوا بس ڈٹھیں علی اکبر کے پیگھے میں ڈسی وری حسین کے ڈٹھیں حسین کے ڈسی وری علی اکبر کے ڈسیں ڈٹھیں جنہیں نے کیوں مرتبہ علی اکبر کے حسین سمجھی ویو حسین قریب ہی لگو لیلا ہر فرد کے مارا بھی کہوا اج زینب کے رگو تو را بھی او جوانو او علی اکبر جا مرید ہو شاید سمجھی وئی انہوں نے پیگے میں ستو پیو ہم شکل پیمبر شاید لیلا کھنی کرے ڈھولی میں زینب جدئی کر لگی قبول پوے شاید لیلا جدئی رنی زہرا جدی فرمائے تھی لیلا کیا گھبرا جی وئیاں روئی چل گئی سائن نا ماں ایڈو راوی ہاں جے موکل دن نہیں تا پٹر سڑی دی ماس ورنہ پٹر ہی نہ سڑی دی یہ کون جو بچہ علی جدی فرمائے تھی نہ لیلا گھبرا ہے نا ہی تجھے موٹ امانتا آج دنی صحیح جنہیں واپس کندم تین سان گد زینب جی جوڑی بھی ہوں اللہ تجھے رون قبول کرے تجھے انتظار میں ختم کر یہ رات کا ٹائم ہے نا رات ڈھلی ویا مدسڑیو تو چاہیا حسین جو سونے پتر سا پیار کیترو ہوندو علماء لکھن تا نماز مغربین پڑھی ایندو حسین علی اکبر کے چہرے تے ہوندو نقاب وہ ہٹائے پیرن والے پاسے کہا کہ حسین بیہندو ہو ایترو بیہندو ہو جو نماز تہجد جو ٹائم تھی ویندو ہو حسین بیٹھو ہوندو اللہ کرے سمجھی سگھیں زہرا جدی فرمائے دی حسین انجا بیٹھو ہاں روئی چندو نانے جی شکل وارو بچڑوا ڈسن میں ڈھوئی نہ تھو جے جے نماز تہجد دی مجبوری نہ ہو جے یا حسین سجی رات اکبر کے بیٹھو ڈسو یا تجھے انتظار ختم حسین چھلے وطن بھی تاریخ پہنچو کربلا مارے ڈسو بسائی کری وٹو بھلے بھی تاریخ پوتو کربلا چوتھی تاریخ خیمہ پٹایا گیا ستی تاریخ علی جدی جو پانی تو بند اٹھی گزری نائی گزری نہیں آئی اولاد کانے وارو چلن نہ اچے ہاں جی آئی ہی تو کھٹے نہ انہیں رات کے حسین ٹن حصن میں ورہائے ہوا مارے دسو انہیں رات کے حسین حصن میں ورہائے ہوا
حسین نے رات ننڈ نہ کئی کدے صحابہ سان تا وञي ويهن کدے بھیڑ سان کی تو ويه کدے اللہ کے یاد رضن بقضائه وتسلیما لامره یہ پارو ڈیندو حسین خیمن جو معائنو کندو ایک خیمے نے بھرسا گزرے اندرو آواز تے مجھا مالک اولاد جو کون ہے ہر بھیڑ سبانی قربانی دیندی ماں زینب جی آڈو کیے سرخرو تھیندم اولاد جو کونے کا حسین ڈٹھو اجڑی بھیڑا نالو کلثوم تھا مانو کرا جب تھی مجھا مالک اولاد جو کونے زینب تو سبانی دیندی بپتر وہ جوڑی دئی ویندی ماں اولاد محروم ہاں جیکر اولاد ہو جیا حسین تا کہیں صدقو زہرا جلال باہر نکلی حقل کئی عباس البنین جو لختے جگر حقل بدھئی تکنا قدم کھنی حسین دے قدمن میں سر رکھی جی مجھا مرشد غازی اندر دید تکر عباس ڈٹھے ایو آواز پچی اولاد ہو جی ہاں قربان کیا ہاں غازی روئی چلگو بھیڑ گھبرائے نا تو کہ اولاد کو نہیں کہا سبانی ماں ویندم نہ کوئی پچھندو کیڑا چودہ مجھے البنین جو پٹ بن گی تو ونیا ماں کلثوم جو پٹ بن گی تو ونیا پیو ماں تو جے طرفا قربان تھی نم تو حسین جادو سرخ رواں رات وئی گزرن مارے دس رات وئی گزرن صبح جی نماز جو ٹائم زہرا جو لال علی اکبر جے مچھن والے پاسے کبھی یہ کل حلائے چلگو اکبر مچنا جا تم آزان دے تجھی آخری آزان مجھی آخری نماز آزان دے بھیڑوں بدھنی پفیوں بدھنی ماؤں بدھنی مانو کہا آزان دے پفیوں بدھنی ماؤں بدھنی صحابہ بدھن ماں بدھا زہرا جلال تے والی اکبر جانا دے بابا تجھو تو بھیڑوں بدھنیوں چھا مجھی بھیڑ بھی بدھنی ماں غلامہ آواز اکبر بچنا آواز دو تو قیام مدینے میں تجھی بھیڑ تے آزان جو آواز ضرور پہنچائی دو ماں غلامہ علی اکبر جو آواز ہے بابا تجھو بھیڑوں تو بدھنیوں چھا مجھی بھیڑ مدینے بدھنی روئی چلگو تم آزان دے تجھے آزان جو آواز ضرور مدینے پہنچائی دو حق بدی چلگو آزان تو پہنچائی دے لیکن ماں دسا وقت کی اچھی گزارے روئی چلگو بھیڑ ملائی دو مائے بھیڑ کی زیارت کرائی دو مائے حسین نے نوا حکم علی اکبر اچھو ہوا واری جو طبیعت چتی بیت متے کرے فرمائے تو اللہ اکبر حسین جواب ہوا جلدی کر دیے دے پوری نسے اکبر جو آواز مانو کر ہاتھائی ماں غلام مجھے مولا جل فرمائے اللہ اکبر حسین جواب ہوا رے اکبر جی پوری نسے جے مدینے سغرا تائی آواز اکبر جو پہنچی وننے جو مطلب علی اکبر فرمائے اللہ اکبر اوشیا جو خواب سے ستی پئی اٹھیا سائروں میں سلمہ جے قریبی چلگی نانی جاگ مجھے سجن آیا تئی او نانی اٹھے اکبر واپس آیا پئی ماں غلامہ جو رونا چاہیے حجاب کرے نہ رو انہیں رو جے کربلا میں زینب کا غیر سے آچا
ताई करी वठो तव्हांखे ख़बर हुअणु घुरिजे उहो मज़लूम असांजे मज़हब जो आलिम शेख महदी हुसैन मौला जे रोज़े ते पढ़ी अली अकबर जी शहादत ज़ुबान न हुजे मां न पढ़ा मजलिस पूरी करे आयो आहे अची सुतो आहे ये घड़ी गुज़री आहे न कि आराम आयो आहे बेदार जो थे हर पासे का कूकू थी वञनि हायो मुंहिंजा मुसाफ़िर बचड़ा हायो मुंहिंजा हरासी बचड़ा सुतो आहे ॾिठई हिकिड़ी बीबी आहे शाह लिबास पातल अथसि मथां वारे पासे खां बि चवण लॻी शेख महदी मां मोहम्मद जी धीउ आहियां ताज़ीम लाइ उथी पियो आहे ज़हरा साए हुकुम आवाज़ आई और पुछण आई आया है तू हुसैन जे रोज़े ते अकबर जी शहादत पढ़ी हुई हुसैन पढ़ी ज़हरा रोई फरमाए थी अॼु खां मां हुसैन करवटूं बदिलाईंदो थो रहे होया होया जे सोई उजड़ण जे दाम जो लहे जीअं उजाड़ियो वियो अल्लाह तुंहिंजो क़बूल करे तू शहादत पढ़ी हलियो वियो मुझे हुसैन की अञा आराम कोने कई हीला कया त मुझे हुसैन की आराम न थो अचे अल्लाह तो जरूर कबूल ताई करी वठो थकजी पियो जे मां दुआ मातम दुआ घुर मारे ॾिस ॾींहुं आया मथे हुसैन अली अकबर खे वठी आयो आहे वारी जट बेट जी मज़लूम विहारियो आहे साम्हूं हुसैन वेठो अकबर बचड़ा जी बाबा अकबर बचड़ा अॼु सलाह करण आयो आहे बाबा कहिड़ी आवाज़ करे पी ज़ईफ़ थींदो आहे पुट जवान हूंदा आहिनि ज़ईफ़ पीउ जवान पुट सां सलाह कंदो आहे तूं जवान आहे मां ज़ईफ़ आहियां अॼु सलाह करण आयो आहे हथ वरी त लॻो जे सलाह करण आयो आहे मूंखां वॾो त मुंहिंजो सजाद आहे आवाज़ उन सां वरी सलाह करणी आहे तोसां नंढी करण आयो आहे पीउ पुट जी गुफ़्तगू जारी आहे 400 बदमाश घोड़नि ते चढ़ी ज़ैनब जे खेमनि जे भरिसां गुज़रिया आहिनि जंहिंजो सजाद खेमे में सुतो पियो आहे नेज़ो खणी ॿाहिरि निकिरी करे लॻो कहिड़ा बदमाश आहिनि जेके मुंहिंजे ज़िंदगी में ज़ैनब जे खेमनि जे भरिसां था गुज़रनि मां इहो सायो करे जुमिलो पढ़ियो आहे सिर्फ़ु तुंहिंजी तवजो कराइण जे लाइ सजाद ते इहे कहिड़ा बदमाश आहिनि जेके मुंहिंजे ज़िंदगी में ज़ैनब जे खेमनि जे भरिसां गुज़रिया आहिनि अल्लाह करे समझी सघे ज़ैनब जे खेमनि जे भरिसां गुज़रिया आहिनि मां चवां मौला खेमनि जे भरिसां घोड़नि जो आवाज़ नथो ॿुधी सघे ज़ैनब खे नंगे सर बाज़ार कीअं वठी वियो सजाद मौला ॿाहिरि निकितो वञे थो छा अली अकबर चवंदा बाबा मुंहिंजो सजाद जंग करण थो वञे मां पंहिंजे लफ़्ज़नि में चवां हुसैन खां अकबर भुलिजी वियो अकल करे चवंदो हो सजाद पोइ निहारो चई आवाज़ जंग नथी करणी नेज़ो उछलायो अथई हुसैन करीब ई लॻो तूं मुंहिंजो वॾो पुटु आहे हा बाबा चवण इहो आया आहिनि जंग नंढी कंदे या वॾी ओ ज़ैनब जा मुकाणी आओ जंग नंढी कंदे या वॾी बाबा मां तुंहिंजो वॾो पुटु आहियां मां जंग वॾी कंदुमि हुसैन फरमाए तो नेज़े खे छॾे ॾे करबला में कुसण नंढी जंग बाबा मां तुंहिंजो पुटु वॾो पुटु आहियां वॾी जंग कंदुमि हुसैन रोई फरमाए तो करबला में कुसण नंढी जंग वॾी जंगी आहे पुटनि सां गॾु बाज़ार जा मोर वञी ॾिसे ओ दरबारूं वञी ॾिसे बाज़ारूं वञी ॾिसे मारे बस सिर्फ हिकु मंज़िल वॾा दुआ ॾिया हुसैन अली अकबर जे करीब आयो
بچڑا کارے تیار بابا موت دعا گھرو چل کہیں پی جے ساموں جوان پٹ یہ نہ کسے جے حسین جے ساموں علی اکبر پٹھو